السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ میں وی ٹھیک ہاں ماشاءاللہ، انشاءاللہ۔ اچھا دوستو، میں امید کرنا میرے سب دوست انشاءاللہ خیریت نال ہن پئے۔ اے ویڈیو شروع کرݨ کنے پہلے میں ہاں تہاݙا بھائی محمد اسحاق، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پیو ساقی ولیج لائف۔ اینکوں سبسکرائب تے لائک تے شیئر تے کمنٹ وی چنڳے چنڳے دوستو کیتے کرو۔ انشاءاللہ اے ویڈیو جیڑھی اساں بݨیندے پیوں ٻہوں ہی مزیدار ہے، تہاکوں ٻہوں ہی پسند آوسی۔ ٹھیک ہے دوستو، آؤ ول شروع کرنے ہیں ویڈیو۔ خان صاحب، اے ہے نی ہل ایندے۔ ٹھیک ہے، اے جیڑھا کاٹھی والا پرزہ والا تھے، انہیں دا بلیڈ ہے۔ ہل یعنی ماری امدن تے اے پچھوں رسے نال گھیلیا ودا رہندے، بلیڈ ملیڈ ٻیا کائے نی، جیویں ساݙے پاسے ہل خالی مریندن۔ ٹھیک ہے، اے مݙیاں ہن ایندیاں، ݙیکھ ٹھوس ہن بالکل، ٻلکدیاں کھڑیاں سوہݨا سئیاں، سمجھی؟ باقی اے ݙیکھ مٹی ایویں ڄائی لاتھی ہے، پچھ نہ حال، اے گیر ہے نی ݙاݙو۔ ٹھیک ہے، باقی ہکو گیر، ہکو کلچ، ہکو حساب کتاب ہے ہیندا، فرق قطرے دا ہی کائے نی سردار صاحبا، سمجھی؟ باقی ٹائر ایݙے ݙیکھ زیرو کھڑن سی، سمجھی؟ صفائی مفائی کائے نی کریندے یار دا ماہیا۔ اے حال وی تے اے ذکر ہے وی میرا خان آ، سمجھی؟ باقی کھڑا بالکل یس ہے، جیویں آ ڳئے بارش آ ڳئی ہے، جیویں آ ڳئے سٹی پائن، سمجھی؟ مݙی ہے بے بھا، ٹینشن ہے کائے نہ۔ سمجھے نا بیٹھی، مݙیاں ایندیاں ٹھوس ہن بالکل، قطرے دا فرق ہی کائے، سمجھی نا سی۔ والے یار سردار صاحب، اے حال ہے، اے قصہ ہے، سمجھی؟ اچھا بھئی دوستو، اے ساݙا دوست آ ڳئے، اے وی تہاݙے نال ایویں دعا سلام کریندے تے بعد اے پچھے کجھ مزید اڳوں تے ٹرسوں۔ السلام علیکم دوستو، دا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کریندوں سارے دوست بھرا ٹھیک ہوسن۔ دوستو، اے بھائی سوز ساݙے the channel ہے، کوں زیادہ توں زیادہ سپورٹ کرو۔ ہاں دوستو، کمنٹ چنڳے چنڳے اچھے اچھے کیتے کرو، سپورٹ کریسو، کیونکہ ولا اساں تہاݙے نال چنڳیاں چنڳیاں ویڈیو بݨا کے شیئر کریسوں دوستو۔ تہاݙے نہ کوئی پیسے لڳدے، بالکل کوئی خرچہ نہیں لڳدا دوستو۔ کرو، سبسکرائب کر چھوڑیا کرو۔ ہاں، جتنی کوشش تھیوے تہاݙے کنے کیتی کرو۔ اچھا دوستو، انشاءاللہ اتھائیں ویڈیو دی کریندے پیوں اینڈ، ولا حاضر تھیسوں ہک نویں ویڈیو دے نال، کیویں دا؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہے دوستو، اللہ حافظ۔ اللہ حافظ۔